نہیں۔ وچ پا ݙتے وے سارا کجھ؟ جی، جی۔ ہیں؟ جی۔ کیا نہیں پاتا وے؟ پاتا وے۔ اچھا۔ دوائی او کائنی پاتی، او کیہاں والی؟ چلو، میں ݙسینا ول تہاکوں پہلے۔ السلام علیکم مارکا، کیا حال ہے؟ امید کرینا ٹھیک ہوسو۔ الحمدللہ، کھڑے مکی کوں پاݨی۔ تے جو ہولے کھڑکا یار۔ تے جوان وچ کھاد سٹ ݙتی سی، تے ہݨ باقی او پچھاں زنک پئی ہے، او چا آ۔ ہیں؟ او وچ پا ݙیو نا۔ او چا آ، میں تیکوں سمجھانا۔ چا آ اے۔ کھاد ایندے وچ جھول ݙتی سے ڈرم وچ، تے ہݨ پئے نے ایندے وچ زنک۔ ݙو یعنی کہ نا کپے بھر ݙے۔ ٹھیک ہے۔ بھر تے ایندے وچ پا ݙے، ول ہل کرینے۔ اے دریا دی وجہ توں لیٹ کیتی رکھے سے مکی کوں، یعنی کہ خوراک گھٹ لائی رکھی سے، لیکن ول وی ماشاءاللہ چنڳی تھئی کھڑی ہے مکی، الحمدللہ۔ پلٹے، پلٹے، ݙر نہ، ݙر نہ۔ تکھی تاں نہیں؟ تکھی کوئی کچھ نہیں آہدی۔ تیکوں کچھ وی نہیں آکھیندی، ٹینشن نہ گھن۔ ابا، بس، بس۔ چل بھائی۔ ہیں؟ ادھا ٻیا کھا ݙے۔ ادھا ٻیا پا ݙے۔ بس کر۔ ادھے توں ڈھیر پاتے وی۔ بچا کے نا؟ ہاں، بچا، بچا۔ چل، اوندے پلٹ ݙے۔ چلو۔ رلاواں بس۔ ہاں، ہل کر ݙے نا۔ ایندے وچ کیڑھی مسئلہ ہے؟ اچھا، او ایکوں ݙیکھ ہے وے، ایں وگھے کوں تھیا کھڑا ہے؟ ہیں؟ جی۔ بالکل فل۔ چلو ٹھیک ہے، اللہ خیر کرے۔ لا بھئی ٹکا لا۔ ٹکا لا ݙے۔ 11 وڄ تے 21 منٹ تھی ڳئے ہیں۔ جی۔ میں وچ وچ مٹی رکھ ݙے، وچ مٹی رکھ ݙے۔ وچ جی۔ چنڈ دے تے، ہاں، اتھاں ہی رکھ ݙے۔ خیال کر تے۔ چلو، اے ہݨ حسن، اے سامان جیڑھا نا، اے رلے چوائی چل گھر۔